دئدینیز کی، بوتون دونیا آذربایجانلیلاری باخیر بو وئریلیشه. من ده سؤال وئریرم، آذربایجانلی کیمدیر؟ بورادان باشلایاجاغیق. بیلیرسینیزمی؟ تصور ائله‌یین کی، آذربایجاندان بیر روس، بیر یهودی، بیر ارمنی، بیر ده من آمریکایا گئتمیشیک. اؤز دیلیمیزده سؤال وئریرلر: «هارالیسان، ملیتین نه‌دیر؟» روس دئییر: «آذربایجانلی‌یام، ملیتیم روسدور.» ارمنی دئییر: «آذربایجانلی‌یام، ملیتیم ارمنی‌دیر.» یهودی دئییر: «آذربایجانلی‌یام، ملیتیم یهودی‌دیر.» من دئییرم: «آذربایجانلی‌یام، آذربایجانلی‌یام.» من آذربایجانلی تورکم ده. آذربایجاندا کورد اؤزونه کورد دئییر، تات اؤزونه تات دئییر، لزگی اؤزونه لزگی دئییر، روس اؤزونه روس دئییر. آمما تورک تورکم دئمیر. تورکه سووئت دؤوروندن گلن بیر دوشمانلیق هله ده میللتین ایچینده قایناییر. تورک دئینده تکجه تورکیه‌لیلر باشا دوشورلر. سیز بیلیرسینیز کی، بیز تورکیه‌ده منه «آذری، آذری کارداشیم، آذری کارداشیم»، بو حاقدا دانیشاجاغام دئینده گولوردوم، ایتیردیم آدامی. دئییردیم: «قارداشیم، من تورک اولاندا، دده‌م بابام تورک اولاندا سن عثمانلی ایدین.» دئییردیم: «ملیتیم ده عثمانلی‌دیر، دیلیم ده عثمانلی‌دیر.» من اوندا تورکوم دئییردیم. 1937-جی ایله‌جن بیزیم ملیتیمیز تورک یازیلیب. منده بورچالیلارین، کؤهنه بورچالیلارین پاسپورتلاری وار. اورادا ملیت یازیلیر. بورچالی تورکو ملیتی یازیلیر. ایندی سؤال اولونور، نه اولدو بیردن؟ آتاتورک 23-جو ایلده، مزاری نورلا دولسون، 23-جو ایلده تورکیه‌ده دئدی کی، «قارداشلار، سیز اورادان گلیبسینیز. یعنی بورادا، اورادا. سیز تورکسونوز. سیز عثمانلی دئییلسینیز، تورکسونوز.» اونلار اؤزلرینه تورک دئینده ستالین، لنین بورادا اندیشه‌یه دوشدو. سینیرین او اوزو تورک، بو اوزو تورک. بونلار نه واختسا بیرلشه بیلیر. و باشلادیلار گورجوستان اراضیسی اولان بورچالیدان، قدیم بورچالیدان، ایندی گورجوستان اراضیسی‌دیر، بیر حیصه‌سی ارمنیستان، ارمنیستان اراضیسی اولان قدیم گؤیچه‌دن بیزلری سورگون ائله‌مه‌یه. قازاخیستانا عائله-عائله سورگون ائله‌دیلر. آخیرینجی سورگون 1952-جی ایلده اولدو. ستالینین اؤلوموندن بیر ایل قاباق اؤلدو، سورگون دایاندی. یعنی، اونلار ایسته‌میردی. روسلار خیلی فیکیرلشدیلر، نئینیه‌ک بونلارین، سیز تورک دیللی‌سینیز، آمما تورک دئییلسینیز. لاتین آمریکاسی ایسپان دیللی‌دیر، ایسپانیول دیللی‌دیر، آمما ایسپان دئییل. سیز ده تورک دیللی‌سینیز، آمما تورک دئییلسینیز. یعنی، تورکلویو بیزیم الیمیزدن آلماغا. 1936-جی ایلده دویموش اولارسینیز بلکه، صمد وورغون موسکوادا شعر اوخودو. اؤندره سلام، رهبره سلام شعری. باکی‌نین سایریشان اولدوزلاریندان، چادراسیز، بویاسیز تورک قیزلاریندان سلام گتیرمیشم حضورونا من، ستالینه دئدی. ستالین عصبلشدی، «بو نه تورک قیزلاری‌دیر؟ بونلار نه تورکدور؟ بونلار آذربایجانلی‌دیر، تورکدور.» هم ده آدربایجانلی دئییردی فلان. و 37-دن بیزی آذربایجانلی یازماغا باشلادیلار. ایندی بیز آذربایجانلی‌ییقسا، فضولی ده بیزیم دئییل، نسیمی ده بیزیم دئییل، واقف ده بیزیم دئییل، صابر ده بیزیم دئییل. چونکی اونلار هامیسی تورکدور. صابر، یادینیزدادیرسا، بیر گنجه‌لی شاعیریمیز عثمانلی تورکجه‌سیندن ترجمه ائله‌میشدی. صابر اونا یازیردی کی، «عثمانلیجادان تورکه ترجمه، بونو بیلمم، دوغرو یازیور گنجه‌لی، یا اینکی هنکدیر.» مومکون ایکی دیل بیر-بیرینه ترجمه، آمما عثمانلیجادان تورکه ترجمه نه دئمکدیر؟ او واخت عینی‌ایله بو گون بیز آذربایجانلی دئین کیمی، دیلیم آذربایجانلی، میللتیم، اونلار دا اؤزو عثمانلی دئییردی. ایندی تورکیه بیرجه اؤلکه‌دیر کی، تورکیه بیرینجی اؤلکه‌دیر کی، بیزه آذری دئییر. بؤیوک عالیم، سیز یاخشی تانیییرسینیز، بؤیوک عالیم فخرالدین قیرجی‌اوغلو یازیردی. هه، آذری‌لر زاگرس اتکلرینده یاشایان فارس دیللی بیر توپلومدور. اونلارین آذربایجان تورکلرینه هئچ بیر ایلیشکیسی، علاقه‌سی یوخدور. اردبیلده و تبریزده اونلارا عجم دئییرلر. ایندی تورکیه‌ده من سؤال وئریرم، بیزه نییه آذری دئییر؟ آخی نه اولوبدو؟ گئنه دئییرم، من تورک اولاندا سن عثمانلی ایدین. نییه منه تورک دئمیرسن، آذری دئییرسن؟ باشقا بیر سؤال چیخیر اوزره. 20-دن فاضلا، 20-دن چوخ عرب دؤولتی وار. بیر-بیریندن آرالاریندا اختلاف اولسا دا، هامیسی اؤزونه عرب دئییر. عربم. داها دئمیر کی، مصری میللت، جزایری میللت، اردنی میللت. باخمایاراق کی، هئچ چوخو دا بیر-بیرینین دیلینی قانمیر. بیر-بیرینین دیلینی قانمیر، بیر-بیرینی آنلامیر. آمما گئنه بیر عربدیر. بیزی ایسه، گئنه دئییرم، عثمانلی قارداشلاریمیز، تورکیه‌لی قارداشلاریمیز زورلا آذری ائله‌ییبلر. ایندی تصور ائله‌یین، مندن خبر آلیرسینیز کی، عباس عبدالله، هارالیسان، میللیتین نه‌دیر؟ من دئییرم، گورجوستانلی‌یام، میللیتیم آذربایجانلی‌دیر. من گورجوستان، بورچالی‌یام. من بورچالی تورکویم. تورکم. ایندی بو گون بیر دنه آسکا. بیر دقیقه، قاییداق. باش. باخ، سن دئدین کی، باش. گورجوستاندا یاشایان تورکلره نه دئیک؟ اگر گورجوستاندا، بورچالیدا یاشایان بیر تورکه بیز آذربایجانلی دئییریکسه، واختی ایله ارمنیستاندا یاشایان تورکه ده آذربایجانلی دئییردیک. او ارمنی‌لر نه ائله‌دیلر؟ دئدیلر: «قارداش، سیز آذربایجانلی دئییلسینیز، چیخین گئدین آذربایجانا.» فیکیر وئریرسن بونون دالیندا نه دایانیر؟ بورچالیدا یاشایان بیر تورکه سوروشاندا کی، «سن کیمسن؟» دئییر: «آذربایجانلی.» قارداش، آذربایجانلی‌نین بورادا نه ایشی وار؟ گئت آذربایجانا. نه ایشی وار، ایسه؟ باشا دوشورسن، بونون دالیندا سیاسی اویونلار دا وار. و آخی، قارداش، سؤالا منطقی جاواب وئررلر ده. هارالیسان؟ آذربایجانلی. آذربایجانلی‌یام. سن گؤزل دئدین. روس دا، ارمنی ده، کوردو ده، تالشی دا دئیه بیلیر. وطنداش کیمی. یعنی، آذربایجانلی‌یام. بو آیدین مسئله‌دیر. بلی، بلی. آمما فریدون بی، عذر ایسته‌ییرم، ارمنی غدار دوشمانیمیز بیزی اورادان سورگون ائله‌دی، چیخارتدی. آمما یگانه میللتدیر کی، بیزه تورک دئییر. آدیمیزی دوز دئییر. هاییر، تورک بیلیرسن ده. ارمنیسن. عباس بی، بیلیرسن نه یادیما سالدین؟ 88-89-جو ایللرده رحمتلی خنیزه هله ساغ ایدی. رحمتلی خودو ممدوف، او، من، بیر ده بیر-ایکی نفر ده یازیردی. بولواردا چای ایچیریک. بیردن رحمتلی خودو معلم قاییتدی کی، «خلیل، بو ارمنی‌لری گون گله‌جک قوواجاقسینیز باکیدان. باخ، خواهش ائدیرم، بیر اوچونو، دؤردونو ساخلا. ساخلایین بورادا.» خلیل قاییتدی کی، «اوستاد، او نه دئمکدیر؟ اونو نییه دامازلیق ساخلامالی‌ییق؟» دئدی: «یوخ، ای خلیل، اونلار بیزیم آدیمیزی دوز دئییرلر. اونلار بیزه تورک دئینده یاغ کیمی اوره‌ییمه یاییلیر.» یعنی،